وہ صحرا جس میں نہ پانی تھا نہ سایہ تھا، اسے آباد کرنے کے لیے ایک ابراہیم آیا تھا۔ سبحان اللہ۔ یہ فیضانِ نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آدابِ فرزندی؟ سبحان اللہ۔ اللہ کریم جل مجدہ العظیم، خلاقِ کائنات، وحدہ لا شریک، بے مثل بے مثال، مولائے لم یزل دی پاک بارگاہ اچ ہدیۂ حمد و ثنا، تعریف و تعظیم و تبجیل دے بعد بے شمار درود و سلام دے تحفے، ہدیے، نذرانے گنجرِ امام الانبیاء، سید الانبیاء، خاتم الانبیاء دی پاک بارگاہ اچ ہدیۂ حمد و صلوٰۃ دے بعد دعا ہے، اللہ تبارک و تعالیٰ تہاݙی اساݙی اڄ دی جمعۃ المبارک دی اے حاضری ہفتہ وار قبول تے منظور فرماوے۔ آمین۔ حضراتِ محترم، چونکہ ایں مہینے کوں ہک شرف حاصل تھئے جو ایندے وچ اللہ تعالیٰ نے اساکوں چار جمعے دی بجائے پنج جمعے نصیب فرمائے۔ سبحان اللہ۔ آمین۔ اڄ 22، اڳلا وی 29 آسی، او وی ہیندے وچ شمار تھیسی۔ ویسے تاں ساݙا پروگرام دے مطابق چار جمعے موضوع ہئی، مگر ہک جمعہ ودھ ڳئے۔ الحمدللہ اساں چھی جمعے علماء دے فضائل، علم دے فضائل بڑے دلچسپ طریقے نال پیش کیتن۔ کجھ کافی اڄاں مواد باقی ہے، ول او کہیں ٻئے موقع تے جݙاں کوئی موضوع محل شروع تھیا تاں ول انشاءاللہ اوکوں وی بیان کر ݙتا ویسے۔ لیکن اتنا ضرور ہے کہ سیدنا ابراہیم علیہ السلام دی یاد تازہ کرݨ واسطے اساں اڄ تھوڑا جیہاں اوکوں، موضوع کوں شروع کریسوں۔ ایندے وچ کئی پہلو آندن۔ ہک پہلو تاں انہاں دی سوانحِ حیات ہے، زندگی ہے، انہاں دیاں قربانیاں ہن، انہاں دے واقعات ہن، او وی وچ آندن۔ ݙوجھا پہلو اے وی ہے جو اسلام یاداں کوں ہمیشہ باقی رکھے، اسلامی بزرگاں دی روایات کوں مٹایا نہیں بلکہ اوکوں تازہ رکھے۔ سبحان اللہ۔ تریجھا پہلو ایندے وچ اے وی آندے جو بھئی بزرگاں دے تبرکات، انہاں دے نال منسوب اشیاء، جتنے وی چیزاں ہوندن، انہیں دی وی اندر برکتاں پیدا تھی ویندین۔ سبحان اللہ۔ وجعلنی مبارکا، عیسیٰ علیہ السلام فرمایا، اللہ نے میکوں برکتاں والا بݨا تے بھیجے۔ سبحان اللہ۔ جتھاں اللہ دا نبی برکتاں والا قدم رکھے، اتھاں برکتاں ہی برکتاں ہوندین۔ سبحان اللہ۔ اس واسطے سیدنا ابراہیم علیہ السلام چونکہ جد الانبیاء ہن اور 313 رسول ہن، اللہ تعالیٰ نے جیڑھے 1,24,000 پیغمبر کم و بیش اچ بھیجے ہن، اوندے 313 رسول ہن۔ انہاں 313 دے وچ پنج نفوسِ قدسیہ او ہن جنہاں کوں اولو العزم پیغمبر آکھیا ویندے۔ سبحان اللہ۔ اولو العزم نبی سݙیا ویندے، جیندے وچ سیدنا ابراہیم علیہ السلام وی ہن شمار۔ موسیٰ علیہ السلام وی ہن، عیسیٰ علیہ السلام وی ہن، پاک نبی وی ہے، نوح علیہ السلام وی ہن۔ بہرحال، انہاں پنجیں دے وچوں اولو العزم پیغمبراں وچوں سیدنا ابراہیم علیہ السلام دا شمار وی تھیندے۔ اور انہاں کوں ہک ٻیا لقب وی ملے، جد الانبیاء۔ جد ال، کہ پہلے چونکہ اے جتنے انبیاء آئن، انہاں دے اے اصل شمار تھیندن، اور بالخصوص نبی سئیں دا جیڑھو شجرہ نسب ہے، سلسلہ خاندان دا، او حضرت ابراہیم علیہ السلام تک پہنچدے۔ اور اے کوئی عجیب ہے کہ بھئی ہر مذہب والا ایں نسبت دے اتے فخر کریندا رہ ڳئے۔ عیسائی آہدے ہن، اساں ابراہیمی مذہب دے ہیں۔ یہودی آہدے ہن، اساں ابراہیمی ہیں۔ اللہ نے انہاں دا قرآن پاک رد کر ݙتا، فرمایا، او تاں حنیف ہن، ہر باطل توں جدا ہن، تساں شرک وی کریندو، نال ابراہیمی وی سݙویندو، اے تاں نہیں تھی سڳدا۔ یعنی ہر ہی والے انہاں کوں، انہاں دی نسبت دے اتے فخر کریندے ہن، اور انہاں کوں برکت والا شمار کیتا ڳئے۔ اور ملت ابراہیم کافی انہاں ملت دے ایسے ہن جیڑھے افعال، سنتاں سیدنا ابراہیم علیہ السلام دے دین اچ ہن، او اساݙے پاک نبی دی شریعت اچ وی۔ ساݙے حضور دی شریعت اچ ہی او موجود ہن۔ بہرحال، اے وی ہک موضوع ہے۔ اللہ کریم نے حضرت ابراہیم علیہ السلام، پاک نبی فرمایا کہ میں لم یزل انقل من اصلاب الطاہرہ الی ارحام الطاہرات۔ فرمایا، میں نبی پاک پشتاں کنوں منتقل تھیندا آیاں، پاک شکماں کنوں منتقل تھیندا آیاں۔ یعنی میری نسل پاک اچ اللہ تعالیٰ نے کوئی مشرک، کافر نہیں رکھیا، پیدا کیتا۔ اگر اوں زمانے کوئی نبی کائنا آیا ہا تاں او زمانہ فترت دے ہن، صرف اللہ کوں اللہ منݨ ہی اوں زمانے کافی ہوندا، زمانے فترت والا جیڑھا ہے، اتنا ہی ایمان انہاں واسطے، کیونکہ کوئی نبی تاں ہا کائنا۔ او کوئی کیندی شریعت دے اتے عمل کرے ہا، کوئی نبی ہووے ہا، کوئی شریعت ہووے ہا، تاں صرف اللہ کوں اللہ منیا، او موحد ڳݨیا ویندا ہا۔ تے پاک نسلاں وچوں اللہ تعالیٰ نے اے اوویں دنیا داری ہے جیڑھی اے ہیندی اپݨی چاندی دی انگوٹھی ہے، ایندی جیڑھی ڈبی ہوندی ہے، او عام جئی ہوندی ہے۔ تے جیڑھی سونے دی ہوندی ہے، او کجھ ول خاص ہوندی ہے، کجھ قیمتی ہوندی ہے۔ تہاکوں سنارے دا مارا نہیں لڳیا، نہیں ویسے نہیں بنے دے تے، یا مار چا چا تے ٻولݨ دے نہیں ویری ہے۔ ول جیڑھی ہیرے دی موتی ہوندی ہے، او زیادہ مہنگی ہوندی ہے۔ تے جتنی چیز قیمتی ہووے، اوندی ڈبی وی، اوندی حفاظت دی شے وی، جیندے وچ او رکھیا ویندے، او وی قیمتی ہوندی ہے۔ سبحان اللہ۔ ہݨ تساں آپ اندازہ لاؤ، جیڑھا امام الانبیاء ہووے، سید الانبیاء ہووے، خاتم الانبیاء ہووے، خاتم المرسلین ہووے، او جیڑھے ارحام، جیڑھے اصلاب وچ او تشریف گھن آئے، او کیہو جیہاں پاکیزہ ارحام ہوسن، او کیہو جیہاں پاکیزہ اصلاب ہوسن۔ ہیں جی؟ اس واسطے نبوت واسطے مخصوص وجود اللہ پاک نے بݨائے ہن، جیڑھے نبوت دے لائق ہن، نبوت دے ݙا دے ہن۔ انہاں دے اندر اللہ تعالیٰ نے ایسی کیفیات، روح تو ہر ایک کی نورانی ہوتی ہے، ان کے اجسام بھی نورانی ہیں۔ اعلیٰ حضرت فرمیندن، روح تاں ہر ہک دی نورانی ہوندی ہے، نبی دا جسم ہی نورانی۔ سبحان اللہ۔ حتیٰ کہ سائے دی منزل تک اللہ تعالیٰ نے نہیں رکھیا، ایں واسطے کہ سایہ جیڑھا ہوندے، او شے کنوں ہلکا ہوندے۔ شے کثیف ہوندی ہے تے سایہ اوندا لطیف ہوندے۔ بھئی درخت تلے گرمیاں کوں چھاں، ہݨ ٻاہروں شمیانہ لڳا کھڑے، سکون ہے نا، تے شمیانہ اتوں آ پوے تے ولا سکون مل ویسی۔ درخت دی چھاں تلے ٻہو، سکون آندے، تے درخت دا لڑا ترٹ پوے تے سارے چھٹی والا کھیر یاد آ ویسی۔ شے کثیف ہوندی ہے، سایہ لطیف ہوندے، محسوس نہیں ہوندا۔ تے اللہ تعالیٰ نے پاک نبی دے جسم مقدس کوں اتنا لطیف ترین پیدا فرمایا کہ ایہو جی لطیف کائنات وچ خدا کوئی بݨائی کائے نہیں۔ اگر نبی دا سایہ ہوندا تاں ول دا مقصد ہے کہ او لطیف تر تھی ویندا جسم کنوں۔ فضیلت تاں اُرے چلی ویندی، لطافت آلی نا۔ سائے توں چلی ویندی، جسم دا مقام تاں نہ رہندا او۔ اس واسطے فرمایا، ایں کنوں کوئی ٻیا لطیف ہووے ہا جسم تاں سایہ ہی ہووے ہا۔ تے ایسا محبوب جیڑھا صلباں وچ آئے، جیڑھا شکماں وچ آئے، او پاک ہن۔ سبحان اللہ۔ اے منݨا پوسی۔ اور ایہا وجہ ہے کہ اساں لوگاں دا جیڑھا ہے نا عقیدہ اہل سنت دا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں رکھ تے پچھاں حضرت ابراہیم علیہ السلام دے بارے خاص کر کہ حضرت ابراہیم علیہ السلام دے والد کوں اساں موحد منینے ہیں کہ او بت گر نہ ہن، بت پرست نہ ہن۔ آزر حضرت ابراہیم علیہ السلام دا چچا ہئی، چاچا ہئی، پیو کائنا۔ آپ دے والد دا ناں تارخ ہئی۔ او جیڑھا آزر ہا، او چاچا ہا، بت بݨیندا ہا، اوندے کاریگر ہا، بت پرست ہا، اوندے بت وکاندے ہن بازار وچ، پیسے کماندا۔ آپ اوندے کول رہندے وی ہن، مگر آپ دا والد نہیں او۔ والد جو ہے، قرآن نے اوکوں اب ضرور آکھے، اذ قال ابراہیم لابیہ آزر، اوکوں اب آکھے، مگر اب دا اطلاق مختلف رشتیاں دے تھیندا رہندے۔ نانے کوں اب آکھیا ڳئے، چاچے کوں اب آکھیا ڳئے، ݙاݙے کوں اب آکھیا ڳئے۔ اور اساݙی محاورے زبان ذرا، اگر تسی ذرا ݙیوے، نانا ابو، ݙاݙا ابو، تایا ابو، چاچا، ہے نا؟ ہیں جی؟ اب دا اطلاق والد دے علاوہ ٻنہاں دے بھی اطلاق تھئے، مگر والد دا لفظ بغیر والد دے کہیں دے اطلاق نہیں تھیا۔ سبحان اللہ۔ والد دا لفظ جیڑھا ہے نا، او بغیر ہوں جنم والے پیو دے ٻئے کہیں دے اتے اطلاق نہیں تھیا۔ ما تعبدون من بعدی، یعقوب علیہ السلام فرمایا اپݨے اولاد کوں، میݙے مرݨ دے بعد کیندی پوجا کریسو؟ قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق۔ میرے بعد کیندی پوجا کریسو؟ آکھیا تیرے پیو ݙاݙے دے رب دی۔ تیرے پیو ݙاݙے دا جیڑھا رب ہے، او پیو ݙاݙا کیا؟ ابراہیم ہے، اسماعیل ہے، اسحاق ہے، یعقوب ہے۔ یعقوب علیہ السلام فرمایا، تے یعقوب علیہ السلام کوں انہاں نے آکھیا کہ تہاݙے پیو ݙاݙے دے رب دی۔ ٹھیک ہے، یعقوب علیہ السلام دا ابا تاں اسحاق علیہ السلام ہے، یعقوب علیہ السلام دا ابا اسحاق، لیکن اسماعیل علیہ السلام تاں انہاں دی اولاد دا چاچا ہئی۔ یعقوب علیہ السلام دی اولاد دا چاچا ہئی نا۔ ابراہیم علیہ السلام دے ݙو پتر، اسماعیل علیہ السلام، اسحاق علیہ السلام۔ یعقوب علیہ السلام، اسحاق علیہ السلام دے پتر۔ تے او پئے آہدن تیرے پیو، تیرے آبا دے جیڑھا ہے اپݨا رب ہے، ہوندی عبادت کریسوں۔ او وچ اس اپݨا اسماعیل چاچے کوں اب آکھیا ڳئے، ݙاݙے ابراہیم کوں اب آکھیا ڳئے، تے ایندا اطلاق بہر تھیندے، مگر والد ٻئی شے ہے۔ والد دا اطلاق کݙہیں کہیں جا دے اتے قرآن پاک اچ نہ احادیث اچ جو غیر پیو دے سوا سکے پیو دے کہیں دے اتے اطلاق نہیں کیتا ڳیا ہا۔ اس واسطے اساں لوگ جیڑھا ہے نا او ایں ڳالھ دے قائل ہیں اہل سنت دے کہ اے مسئلہ ہے کہ ابراہیم علیہ السلام دا جیڑھا والد ہے او آزر نہیں، او چچا ہے۔ او بت پرست وی ہا، بت گر وی ہا، کافر وی ہا۔ بہرحال ابراہیم علیہ السلام دے والد او حضرت تارخ جیڑھے ہن، او ہن ایں واسطے کہ نبیاں دی جیڑھی سلسلہ نسب ہے، اللہ نے انہاں کوں پاک بݨائے، پاکیزہ بݨائے، بڑے ہیندے نال ایہ کردے۔ اور ویسے ہی میں پہلے آکھ ڳیاں کہ جیڑھی پشت اچ نبی آندے رہنے نا، او پشت ہی برکت والی ہوندی ہے۔ او برکت والی ہوندی ہے۔ پشت پشت اساں ہی اصول کوں مد نظر رکھیندے ہوئے اہل سنت دا عقیدہ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے والدین موحد ہن۔ ہی اصول کوں مد نظر رکھیندے ہوئے کجھ لوگ ہن جنہاں نے نبی دے ابے اماں کوں کافر تے کافرہ لکھے۔ کتاباں موجود ہن، انہاں دے شہادتاں موجود ہن۔ ہیں جی، نبی دے والدین کوں صاحب ایمان نہیں سمجھدے، مگر اہل سنت دا عقیدہ اے نہیں۔ اہل سنت حضور دے والدین کوں، باقی رہ ڳیا کہ جی اگر جی او مسلمان ہووے نا تاں نبی سئیں نے ونڄ کے، جیویں روایت اچ آندے کہ بھئی او استغفار واسطے اللہ کنوں اجازت منگی، اللہ نے استغفار دی اجازت ݙتی، البتہ والدین دی قبر دی زیارت دی اجازت اللہ نے عطا فرمائی۔ تو اے دلیل کوئی ایں ڳالھ دی نہیں کہ او کافر ہن۔ اس واسطے اگر استغفار دی اجازت مل ویندی تو ول تاں اے اپݨا کچھاں بغلاں وڄاون ہا، کچھاں مارن ہا۔ ݙیکھو نا سی، مسلمان ہن تاں ولا دوبارہ اپݨا استغفار دی اجازت ݙتی ڳئی، انہیں بخشش دا جو کیتا ڳیا، مسلمان کائنا ہن نا۔ اللہ نے فرمایا، محبوب نہ، او میں انہاں کوں پہلے ہی بخش ݙتے۔ استغفار تہاݙی لوڑ کائنی، تے مخالفاں کوں موقع مل ویسی ڳالھیں کرݨ دا۔ خدا نبی دے والدین دی عزت دی رکھوالی کریندے۔ اہل سنت حضور دے والدین دی عزت کوں بیان کریندن، حضور دی عزت دی رکھوالی کریندن۔ ایہا وجہ ہے کہ اساݙے اہل سنت دے اگر رہنما مر وی ونڄے تاں انہاں دی قبراں تے نہ قرآن بند تھیندے، نہ درود بند تھیندے۔ اے غیرت اور عزت دا صلہ ہے جیڑھا ملدا پئے۔ اڄ وی مخالفین جیکوں بڑے بڑے پتہ نہیں کیا سارے غوث سݙیندن، بڑے بڑے جید، پتہ نہیں حجت اسلام سݙیندن، حکیم الامت سݙیندن، یا مریض الامت بھاویں آکھن، جیڑھا کجھ آکھن ودے ہیں سئیں، انہاں دیاں قبراں دے نشان تک کائنی، کوئی ٹر نہیں ویندا۔ ہک عام بندہ، ممتاز قادری دی قبر تے قرآن بند تھئے، غازی علم الدین دی قبر تے کیا تھئے پیا تھیندے؟ سبحان اللہ۔ معذور مولانا صاحب آ، ہوندی قبر تے کیا پیا تھیندے؟ رضوی صاحب دی قبر تے ہر ویلے جم گھٹا ہے، رش ہے، کوئی درود تاج کھڑا پڑھدے، کوئی کلمہ کھڑا پڑھدے، کوئی قل کھڑا پڑھدے، کوئی سورت رحمان کھڑا پڑھدے، کوئی یاسین کھڑا پڑھدے، دعائیں رونقاں لڳیاں پئین، ہیں سئیں؟ ایں واسطے باہو فرما، اس دنیا تے ہر اک بندہ وے مومن نام سݙیوے ہو، پر مومن نام انہاں دا باہو، تے قبر جنہاں دی جیوے ہو۔ اے تاں ہر کوئی آہدا راہندے مومن آں، میں آہدا وا کہ دلائل وی ہون نا، کوئی علامات ہی تاں ہون نا، بغیر علامات دے کھنڈر بتا رہے ہیں کہ عمارت عظیم تھی، ایویں تاں پتہ نہیں لڳدا۔ سبحان اللہ۔ اس واسطے اساں لوگ حضور دے والدین دے ایمان دے قائل ہیں۔ کیونکہ جیڑھے جسم نال نبی سئیں دا جسم ٹچ تھی ونڄے۔ سبحان اللہ۔ ہاں جی، من مس دمہ دمی لم یغالطہ ذنب۔ میرے پاک نبی فرما، جیندا خون میݙے خون نال رل ڳئے نا، میݙا خون ہوندے خون وچ رل ڳئے، فرمایا اللہ اونکوں گناہ کنوں پاک کر چھوڑے، گناہ دی اونکوں ہمت ہی نہیں تھیندی وے۔ سبحان اللہ۔ او گناہ ہی نہیں کریندا، اوندے اندر تاثیر پیدا تھی ویندی ہے، اوندے اندر صفت پیدا تھی ویندی ہے، آکھو اوندی جبلت تبدیل تھی ویندی ہے، اوندی نیچر تبدیل تھی ویندی ہے۔ اگر نیچر بدلاوݨی ہے تاں مصطفیٰ دے خون دا واسطہ پیش کر۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نہ تاں نہیں بدلݨی۔ ہاں، ایویں نہیں بدلݨی جے تک سرکار نال۔ ہاں۔ او سرکار دی مرضی۔ ہاں جی، حضرت سلمان فارسی کون ہیں؟ ہاں جی، حضرت سلمان فارسی فارس دے ہن، ایران دے ہن، عربی تاں کائنی، فارسی ہن، جیندی مادری زبان ہی فارسی ہے۔ ہاں جی، سلمان فارسی مشہور ہن نا۔ مسجد فتح دے اتوں کھڑے نا، مسجد سلمان فارسی کھڑی ہے نا۔ خندق دا مشورہ ہنیں ݙتا سلمان فارسی سئیں نے، تے ہنیں دے مطابق مشورے تے خندق کھودی ڳئی۔ تے اے سلمان فارسی عربی نہیں، مادری زبان انہاں دی عربی کائنی، عرب دا ہے ہی کائنا، فارس دا ہے۔ مگر فرما لوگو، سلمان من اہلی۔ سبحان اللہ۔ سلمان کوں میں اپݨے اہل بیت شمار کیتی وینا۔ کوئی ڳالھ تے ہے نا۔ ایویں تاں مقام پیدا نہیں تھیندے، کوئی سلمان تاں کوئی کم کیتا ہوسی نا، کوئی کردار تاں ہوندا ہی وچ دخل ہوسی نا۔ تساں آہدے وے اساں کروں ہی کجھ نہ، دین دے رستے تے سب کنڈے ہی نہ لڳے، اساں کوئی ہمت ہی نہ کروں تے کوئی قربانی نہ ݙیوں تے کریڈٹ گھنوں اساں ممتاز قادری والا، غازی علم الدین والا، رضوی صاحب والا، اعلیٰ حضرت والا۔ اے تاں ایں خیال است و محال است و جنون، اے نہیں تھی سڳدا۔ جے تک ان مع العسر یسرا، جے تک مشقت نہ تھیوے، جے تک قربانی نہ ملے، او تک ثمر نہیں تھیندا۔ جے تک روزے نہ رکھیجن تاں عید نہیں چس کریندی۔ بکھ مرݨا پوندے، چس کرݨی پوندی ہے، کس جھلݨی پوندی ہے، اتھاں فدا تھیوݨا پوندے تے ول۔ اس واسطے پاک نبی دا اپݨا جیڑھا ہے، ہݨ آپ اندازہ لاؤ۔ ان آیۃ ملکہ ان یأتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل۔ جیندے موسیٰ علیہ السلام دا عصا ہئی، ہارون علیہ السلام دی پڳڑی ہئی، موسیٰ علیہ السلام دا جوڑا مبارک، جتی مبارک ہئی، صندوق دے وچ ملائکہ سر تے چئی ودن۔ اوہ سبحان اللہ۔ کیندی جتی چئی ودن؟ وچ جتی ہے موسیٰ علیہ السلام دی، وچ پٹکا ہے ہارون علیہ السلام دا، وچ آس ہے، تحملہ الملائکہ، ملائکہ سر تے چاتی ودن۔ جے موسیٰ کریم دا اگر جوڑا مبارک، جتی مبارک ملائکہ سر تے چاون تے شرک کائے نہیں۔ سبحان اللہ۔ گر مل جائے سر پہ رکھنے کے لیے نعل پاک حضور، تو پھر کہیں گے تاجدار ہم بھی ہیں۔ چلو یار، اساں ایں زمانے پیدا تھئے ہیں، 1400 سال گزر ڳئے، او نظارے نہیں ݙٹھے، او چساں نہیں چاتیاں جیڑھا صدیق اکبر چاتن، جیڑھا فاروق اعظم چاتن، عثمان غنی مزے گھدن، مولائے کائنات، اصحاب رسول رضوان اللہ علیہم اجمعین گھدن۔ اساں محروم قسمت اپݨا، جنہاں ایں دور پیدا تھیوسے، ساکوں نبی سئیں دے جوڑے چاوݨ دا موقع نہیں ملیا، حضور کوں دعوت کھواوݨ دا موقع نہیں ملیا، ہتھ چمݨ دا موقع نہیں ملیا۔ او بندے دے پترو، نبی دا ناں تاں ہے، اوہو تاں چمݨ ݙیو ساکوں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نبی دے ہتھ تے پیراں کوں بوسے تاں ݙتے اصحاب رسول، ساکوں تاں ایہو ناں ملے۔ ساݙے کول تاں ناں ہے نا سئیں، جے ایہو ہی نہیں چمݨ ݙیندے۔ بھاویں پتر کوں کھڑا چمے تے بھاویں اے ذال کوں کھڑا چمے، او جائز ہے۔ نبی دا ناں چمݨ شرک ہے، ٻیٹھے وے ٹر ڳئے وے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ ہاں۔ سبحان اللہ۔ حضور دا ناں تاں ہے نا۔ سبحان اللہ۔ او تاں انہاں دا ہی کہ صحابہ، وہ صحابہ جن کی روزانہ عید ہوتی تھی، رخ مصطفیٰ تھا سامنے اور ان کی دید ہوتی تھی۔ سبحان اللہ۔ گر چاند ہے محمد تو تارے ہیں صحابہ، گر قرآن ہے محمد تو پارے ہیں۔ سبحان اللہ۔ او تاں انہاں دی مقدر ہے نا۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ ہاں۔ سرکار دی نسبت، سبحان اللہ۔ تعلق وی فائدہ ݙیندے۔ ایسے ابراہیم علیہ السلام کوں اللہ سئیں جیڑھی پشت تے رکھیو، پشت پاک ہئی۔ اور جیڑھی پشت تے میݙا مٹھا نبی آئے، او وی پشت پاک ہئی۔ او رحم مبارک وی پاک، او شکم پاک ہئی۔ ہاں، ہاں۔ منݨا پوسی ہے۔ اے یار، 9 مہینے جیڑھے شکم وچ سرکار ریہن۔ سبحان اللہ۔ کمال کائے نہیں؟ ہیں جی؟ 9 مہینے تو وݙی شے ہے۔ 9 مہینے وݙی شے ہے۔ حضرت سیدنا ابو بکر صدیق، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہما، مدینے پاک دے ٻاہروں کونے وچ ہک بی بی صحابیہ دے مہمان تھئے۔ ایں نیت دے ڳئے ہن جو اساکوں پتہ ہے جو سرکار ایندے مہمان بݨدن، ونڄوں اساں حضور دی سنت ادا کروں، کجھ پاک نبی دیاں ڳالھیں سݨیسی، ساݙی مونجھ لہہ ویسی۔ کیا بات ہے۔ اے ذکر وی علامت محبت دی ہے۔ سبحان اللہ۔ من احب شیئا فاکثر ذکرہ۔ آکھو ذکر وی محبت۔ نہ تنہا عشق از دیدار خیزد، بسا کہ ایں دولت از گفتار خیزد۔ عشق کݙاہیں دیدار نال نہیں بݨدا، کݙاہیں بندہ ڳالھیں سݨ سݨ تے ڳالھا بݨ ویندے۔ سبحان اللہ۔ عاشق بݨ ویندے۔ سبحان اللہ۔ سیدنا حضرت یوسف علیہ السلام نبی، اوندے اتے حضرت زلیخا عاشق تھئی ہئی۔ ہک دفعہ خواب وچ زیارت تھئی تے دماغ اݙ ڳیوس، عقل ݙے ٻیٹھی، فارغ تھی ڳئی ہوش و حواس کائنات کنوں۔ او خواب وچ جݙاں حضرت یوسف علیہ السلام شکل ݙکھائی ہئی، اوں ویلے یوسف علیہ السلام اڄاں زمین تے ہی کائنا آئے ہن۔ اڄاں پیدا ہی کائنا تھئے ہن۔ ہݨ تاں خیر پڑھاؤ نا، میں تاں پڑھینا یوسف زلیخا، ہݨ تاں رواج ہی فارسی دا ختم تھی ڳئے۔ اساں تاں پڑھینے ہیں خیر۔ نہیں آئے دنیا چ۔ عالم ارواح وچ یوسف علیہ السلام دیرہ لایا، ہک خواب وچ زلیخا کوں شکل ݙکھائی تے مفتون کر تے ڳئے پئے۔ او لوگو، جیکر یوسف آ تے خواب وچ لٹ سڳدے، کیا میرا محمد خواب وچ؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا بات۔ من رآنی فی المنام فقد رآنی، ان الشیطان لا یتمثل بی۔ فرمایا، جیں میکوں نیندر ݙٹھے، یقین سمجھے میں نبی کوں ݙٹھے، شیطان میری خواب وچ شکل بݨ تے نہیں آ سڳدا۔ اچھا، خواب کیا ہے؟ خواب کیا ہے؟ خواب ایک موہومی ڳالھ ہے، خیالی پلاؤ ہے۔ ہیں جی؟ خواب دا وجود ہے کوئی؟ اوکوں ہتھ لا سڳیندے آپاں؟ اوکوں ݙیکھ سڳیندے؟ حواس وچ آندے؟ موہومی ہے، وہمی ہے۔ جیکوں آپاں خواب سݙیندے، میں خواب آ ڳیا۔ فرمایا، شیطان میری اوں خواب وچ شکل بݨ تے نہیں آ سڳدا۔ شیطان دا خواب وچ نہیں آ سڳدا۔ جیڑھا بندے دا پتر آکھے نبی صادق ہا، او کون ہے؟ میرے خیال ہے شیطان کنوں وی شاید ݙو قدم اڳاں نکل ڳئے۔ اللہ اکبر۔ حضرات محترم، ساݙے کول تاں ناں ہے سرکار دا۔ نہ روکیا کر وے میرا بھرا، ساکوں چمݨ ݙتا کر، ساکوں چم تے ٹھرݨ ݙتا کر۔ تیکوں نہیں بھاندا تاں نہ چم، سڑ تاں نہ۔ مگر دشمن کوں مارݨے نا، اوکوں ݙانگ نہ مار۔ نویں موٹر سائیکل گھن تے ہوندے اڳوں بریک ونڄ مار کے، السلام علیکم سئیں۔ ایہو ڈھیر ہے، ٻولو تاں سہی نا۔ نویں گاݙی گھن تے ہوندی ڳلی تے اڳوں ونڄ روک۔ کیا حال ہے سئیں لالا سئیں، خوش ہو؟ قل موتوا بغیظکم۔ مر ڳیا ہیں ساڑ اچ۔ ایہو ڈھیر اس۔ وے جیویں دشمن تیݙے خوشحالی کوں ݙیکھ تے سڑدے، اساں نبی سئیں دا ناں چمدے، انہیں دے ہاں دے مک ݙلیندے رہسوں، انہیں کوں سڑیندے رہسوں، جیڑھے سڑدن تے جیڑھے ٹھردن انہاں کوں ٹھریندے رہسوں۔ کیا بات ہے استاد، عمراں دراز ہو۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ اللہ دی قدر چنڳا ہے وے۔ اے اللہ کرے ہمسایہ اوہو ملے جیڑھا نبی دا ناں ٹھردا ہووے۔ مکان گھنے کہیں محلے وچ، کہیں کالونی وچ، شہر وچ، لاہور ونڄے، سا خدا تیکوں پیسہ ݙیوے، لاہور ونڄ، کراچی ونڄ، اسلام آباد دے وݙے وݙے مہنگے مکان گھن، تاں پہلے ݙیکھیں مسیت اوہا ہے جتھاں آوے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ تاکہ تیݙے ٻال جو پنج ٹائم سݨن اذان، نبی دے درود و سلام دی آواز کناں وچ آوے۔ ہک مولوی اڳلے آلے، میں کتھاں ڳیا، میکوں تہاکوں ݙسایا تے ہم، پتہ نہیں کتھاں ڳیا، روجھان ڳیا یا کتھاں، میکوں ݙساوے، او مولوی اعلان کیتے، میاں ساݙی مسیت تے نماز پڑھݨ آئے کرو، اتھاں جیڑھا ہے نا، اے جیڑھا ہے نا، اے درود سلام کائنی پڑھیندا، ایں ڳالھ کوں مسیت ساݙی پاک ہے۔ ایں نہ جو پاک ہے، آکھ ایں نعمت کنوں محروم ہے تے منحوس تھئی پئی ہے۔ نبی دا درود سلام جتنا پڑھیجے، اتنا رحمت وسدی ہے، عذاب آندے؟ رحمت، رحمت وسدی ہے۔ سبحان اللہ۔ واہ۔ ایہا تاں وجہ ہے نا، درود سلام پڑھا جیڑھا مر ونڄے، اوندا منہ نہ ݙٹھا کر۔ نشان مرد مومن با تو گویم چوں مرگ آید تبسم بر لب اوست۔ اقبال آہدے، میں تیکوں ݙساواں، جیڑھا حضور دا غلام مرے نا، ونڄ کے منہ ݙٹھا کر، جے ݙیکھو، اوئے، او مارکا، اوئے تاں کھلدا پئے، اوئے۔ تے اگر ݙوجھا منہم الذین یؤذون، منہم مر ونڄے، تے ولا یہ جنازہ ہے کسی بے ادب کا منہ دکھانے کے قابل نہیں ہے۔ خاص کر پہلے میں سویرے ڳالھ سݨائی، شیخ سعدی رحمۃ اللہ لکھدے نے، مکان میں خرید کرݨا پیا تے نال اوندا ہمسایہ یہودی ہا، اوں میکوں آکھیا، شیخ سعدی صاحب مکان گھن گھن، اے بالکل ٹھیک بݨے، میݙے سامݨے بݨے، ایندے گارا شارا سلاں شلاں کوئی ݙو نمبر کم کائنی تھیا کھڑا، بڑا اچھے طریقے نال بݨیا، کہ کوئی عیب شیب کائنی۔ میں آکھیا، ٻیا تاں عیب کائنی، ہکو عیب ساریاں توں وݙا ہے، توں ہمسایہ جو ہے۔ ایہو وݙا عیب ہے جیندی میں نہیں ڳݨدا۔ وے گستاخ رسول دے نال ہمسائے قرب مکان نہ کیتا کر۔ کیا بات ہے۔ ٻیٹھے وے کائنا؟ ٻیٹھے، سبحان اللہ۔ اے ڳالھیں بات تیکوں ٻیا مولوی ݙسیندے کوئی؟ تے ولا تساں کوں ݙساں قیمتی ڳالھیں جیڑھا ٻیا نہ ݙسے، تساں ولا سر ہی نہ لاؤ، سبحان اللہ۔ انہاں دا کوئی پاݨی گھر ہے، سبحان اللہ، انہاں آکھے کیوں ویلی؟ سبحان اللہ۔ کیا بات ہے سر، عمراں دراز ہو۔ جیڑھے ویلے تساں آندے اصلی ہے وے، فصلی تاں ساݙے کول آندے کائنی۔ انہاں کوں تاں پیسے چاہیدے نا، دین نہیں چاہیدا۔ انہاں کوں نہیں چاہیدا حضور دے ڳالھیں محبت والا، انہاں دا روح مویا ہوئے۔ انہاں کوں کیا خبر جو عشق مصطفیٰ دی ڳالھ کیا ہے، ایں ڳالھ لذت کیا ہے، سرور کیا ہے۔ تے جیکوں چس آئی ہے چھڑیندا نہیں، ٻولو تاں سہی نا۔ ٻئی جا تے جمعے تے ویندا نہیں۔ ہیں؟ سبحان اللہ۔ تے جیکوں چس کائنی ہے، اونہی پاسے منہ کریندا ہی نہیں، دیر تھی ویندی ہے۔ توں کیا آہدیں، جیڑھی شے خالص چݨݨ واسطے دیر کائنی لڳدی؟ لڳدی ہے۔ ہاں جی، ڳولاں گھیو خالص، کتنے در تیکوں پھرݨا پوسی؟ ہاں جی، ہم بشیر کوں نہ ملے خالص دے، بھاویں دیہات وچ ٻیٹھے ہیں جی۔ اس واسطے سارے خالص شے واسطے کجھ نہ کجھ ٹائم لڳدے۔ کہیں کمال کوں حاصل کرݨ کیتے محنت تاں تھیندی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ حضرات محترم، میں پیا عرض کرینداں کہ نسبت دی ڳالھ ہے۔ سبحان اللہ۔ ݙوہیں صحابی ڳئن، نبی دے یار ڳئن، اوں بی بی دے گھر مہمان تھئن۔ اللہ مدینے دا مہمان بݨاوے، تے چساں کھواوے، تے سکاں لہواوے، تے ول پنڈ اتھاؤں گھن تے اتھائیں چوا تے آوے۔ اللہ کلھے نہ کھواوے، مولوی کوئی نال ݙیواوے۔ سبحان اللہ۔ خیال کرائے۔ یکی پنڈ آپ نہ کھا ونڄے ہے۔ سبحان اللہ، کیا بات۔ ݙوہیں جناب والا مہمان تھئن۔ سبحان اللہ۔ مدینے کی راتیں، مدینے کے دن۔ سبحان اللہ۔ او ساتھ دیں بڑا سبحان اللہ۔ سبحان اللہ۔ اوئے او تیکوں خواب وچ او وقت یاد آسن۔ ہیں سئیں؟ او زندگی دے ایام، پتر دا صدمہ بھل سڳدے، پیو دا صدمہ بھل سڳدے، مدینے دی جدائی نہیں بھل سڳدا۔ سبحان اللہ۔ جݙاں آسے تیݙے دھاڑاں نکل ویسن۔ ہیں سئیں؟ کتھاں میں، کتھاں او مدینے دیاں ڳلیاں، مگر کیتیاں لڄپال، لڄپالاں بھلیاں۔ کتھاں میں، کتھاں او مدینے دیاں ڳلیاں۔ سبحان اللہ۔ عجیب رنگ ہے۔ سبحان اللہ۔ جیلے چس پوندی ہے نبی دے نگاہ روضے تے پوندی ہے، چس ہوندی ہے کہ؟ نظر دور گنبد محمد دے پئے ڳئی، سکاں ساریاں لہہ ڳیاں کہ کئی سدھ نہ رہ ڳئی، بھلے خویش سارے تے کئی سدھ نہ رہ ڳئی۔ اکھیں نال اکھیاں نہ پچھ کیویں رلیاں، کتھاں میں، اعلیٰ حضرت دی دھاں نکل ڳئی ہے۔ فرما، حرم کی زمیں اور قدم رکھ کے چلنا، ارے سر کا موقع ہے او جانے والے۔ اعلیٰ حضرت دی بڑا عشق دا شاہ سوار ہے۔ حرم کی زمیں اور قدم رکھ کے چلنا۔ آہدے حاجیا، میکوں ݙس تاں سہی، کیڑھی جرات اپݨی ݙسا۔ او جیڑھے ملک دیاں خدا قسماں کھادے، توں کیویں ٹردا رہ ڳئیں؟ سبحان اللہ۔ ارے سر کا موقع ہے او جانے والے۔ اعلیٰ حضرت آہدے، حق اے آ، اتھاں پیراں دے بار نہ ٹریجے، سر تے بھرنے ٹریجے۔ ݙوہیں مہمان تھئن، بی بی جناب ماحضر پیش کیتے، جو کجھ پکا پیا، روٹی چائی ہے، رومال میلا ہا۔ ݙوہیں یاراں نبی دے جݙاں کھادے، فرمینے، بی بی، اے رومال دھوئیں دے کائن وے؟ لالا دھوئیں دی ہاں، ہݨے تہاݙے سامݨے چائی ڳئی ہے، ٻلدے تنور اچ سٹ ݙتے۔ سبحان اللہ۔ شیخین پاک عمر تے پاک صدیق ٻولین، بی بی، اساں تیکوں دھووݨ کیتے ݙتا، تیکوں ساڑݨ کیتے تاں کائنی۔ اشارہ کیتا، فرما، لالا، میں ساڑݨ کیتے نہیں سٹیا، میں دھووݨ کیتے سٹے۔ ولا جو ایویں سوٹی نال بی بی چاتے، میل کائنا ہئی، رومال چٹا۔ بی بی ٻول پئی ہے، فرما، حیران تاں تھئے ہوسو، کیوں نہ تھیوں، کم جو اوہو جیہا حیرانگی والا ہے۔ فرما، میݙا کوئی کمال کائے نہیں، میݙا مٹھا جݙاں میݙا مہمان تھیندے ہن، میں ایہو رومال پونجھݨ کیتے، ہتھ صاف کرݨ کیتے ݙینی ہم۔ جݙاں دا محبوب ہتھ لائی ڳئے، کوں بھا نہیں سڑیندی۔ جیکوں ہک کندوری کباب، ہک دفعہ نبی دے ہتھ لڳے نوں، اوکوں بھا نہیں سڑیندی۔ جیندے پیٹ اچ نبی 9 مہینے رہ ڳئے، او بندے دا پترا کلمہ پڑھدے آہدی جو کافر آہدے جان۔ سبحان اللہ۔ سچ کرو۔ کیا بات۔ نبی دی اماں کوں کافرہ سݙ دے، جنت منگسی رب جنت۔ بہشت، اللہ سئیاں میکوں بہشت ݙے، میں نبی دی اماں کوں کافر آکھیا ہم۔ اللہ۔ حضرات محترم، حضرت عکرمہ رضی اللہ تعالیٰ عنہ۔ سر ابو جہل دے پتر ہن۔ ابو جہل پکا کافر ہے، نبی دا مخالف ہے، مگر پتر صحابی رسول ہے۔ ہاں جی، یخرج الحی من المیت، اللہ کڈھیندا رہندے، کم ݙکھیندا رہندے، اوندی قدرت تے کرشمے ہن۔ عرض کیتے، حضور جی، فرما، میں ابو جہل دا پتر ضرور ہاں، میݙا ابا ہے، کافر موئے، مگر ول وی میݙا پیو ہے۔ تہاݙے صحابہ کرام کئی کئی ویلے ڳالھیں اوندے اتے ایہو جیہاں کریندن، میݙا دل ݙکھدے، میکوں محسوس تھیندے۔ پاک نبی فرمایا، فرما، صحابہ، مردیاں دی وجہ کنوں زندیاں کوں شرمسار نہ کیتا کرو، کراہیں دے وݙیریاں کنوں ونڄ کے ایذا نہ پڄائی کرو، ایندے سامݨے اوندی ڳالھ نہ چولی کرو، اوندا پتر کوں تکلیف تھیندی ہے۔ میں تہاݙے کنوں پچھداں، جݙاں ابو لہب دی دھی آ تے حضور دی بارگاہ چ آئی، حضور میں تاں کلمہ پڑھیم، میݙا ابا او ابو لہب جیندا جناب اپݨا کیویں ہے، ذات لہب ہن۔ تبت یدا ابی لہب و تب، ما اغنی عنہ مالہ و ما کسب، سیصلی نارا ذات لہب۔ او شعلۂ نار دے وچ مچ، میکوں جݙاں آہدن ہتل النار، ہتل، جناب اعلیٰ جہنم دی بیٹی ہے، ان آگ دے جہنم دے شعلیاں والے دی دھی ہے۔ میکوں تکلیف تھیندی ہے، میرے نبی خطبہ ݙیوایا۔ پاک نبی منبر وچھوایا، آپ نے خطبہ ݙتا، فرما لوگو، میݙے خاندان دی وجہ کنوں میکوں ایذا نہ ݙیو۔ سبحان اللہ۔ نبی تاں اپݨے خاندان دی اتنا عزت کریندے۔ تے جیڑھا نبی دی اماں کوں بھونکے، نبی کوں ایذا نہ پہنچسی؟ پاک نبی تاں اپݨے خاندان دی عزت، اپݨے انہاں دی تکریم، انہاں دے شان و شوکت اپݨے مقام تے رکھے۔ میں تہاݙے کنوں پچھداں تے جیڑھے اڄ دے نوجوان اپݨے خاندان دے چاچے، مامے، اقربا، رشتے داراں کوں بھونکدن، ٻیٹھے وے، ٹر ڳئے وے؟ ہݨ تہاݙی ڳالھ آ ڳئی، ہیں واسطے نہیں وے سیرا لیندے۔ میں کیڑھا تہاݙے کنوں فیس گھن تے وعظ ٻیٹھا کرینداں جو میں ڳالھ پچا ویساں، لکا ویساں۔ آپاں فیس گھننے ہیں محکم الدین کنوں۔ بولو۔ محکم الدین، کیا بات ہے۔ جیڑھی نگری وچ ساکوں اوں ٻلہائے روحانی طور تے۔ اے روحانی ہک عالم ہے وے۔ عالم ہے، بے شک عالم ہے۔ جیویں اتھاں ایس ایچ او ول جناب اپݨا او ڈی پی او تے آر پی او تے اے ہک عہدے ہن، نہیں، روحانی عہدے وی ہن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بے شک۔ تہاکوں ہنائیں دے ناز ہے، ساکوں ہنائیں دے ناز ہے۔ ایہے ساݙے پچھوں نہ ہووین ہا تے ساکوں سیاسی لوک کھا ڳئے ہوون ہا۔ کھا ڳئے ہوون ہا۔ ٹکݨ ہی کر ݙیون ہا۔ ہاں۔ کیا بات ہے۔ اے بھلا کݙیں اپݨے خلاف ڳالھ برداشت کر سڳدن؟ اٹھ آلا وائر ہوندے نا، تاں اٹھ آلا۔ اے ڈھڈ ڈھڈ رکھیندے۔ ٻولو تاں سہی نا۔ بھاویں 20 سال دے بعد تے موقع ملیا، تیݙا ہتھ پتھر تلے آیا، انہاں اتوں پیر ݙے ݙیوݨے۔ ٻولو تاں سہی نا۔ اے اٹھ آلا وائر رکھیندے نا۔ مگر اے اٹھ آلا وائر رکھیندے، ساݙا وارث ہی غوث ہے۔ سبحان اللہ۔ ساݙا وارث ہی غوث پاک ہے۔ جیلے غوث دا تھپڑ لڳدے، ایجھا لڳدے سٹکا، نہ کلہا رہندے نہ پٹکا۔ اساں بے وارثے ٻیٹھے ہیں، ساݙے کنڈ دے پچھوں کوئی کائے نہیں۔ اللہ دی قسم ہے، نہ ہووے نا تاں سب چٹا کھا ڳئے ہووے نا۔ کتھاں برداشت کر سڳدے اے ڳالھیں؟ حق کوں سݨ سڳدے کوئی؟ الحق مر ولو کان درا۔ اللہ اکبر۔ حضرات محترم، توجہ کر تے ٻہو۔ نبی اپݨے خاندان دے، اساں اپݨے خاندان کوں، پاک نبی فرمایا، جیڑھا بندہ آہدے میݙا روزی پوری نہیں تھیندی، فرمایا اپݨے غریب رشتے داراں کوں روٹی کھواوے، میں نبی آہداں رزق ودھ ویسے۔ ٻیٹھے وے، ٹر ڳئے وے؟ تے اساں ہک ٻئے لتاں چھکینے ہیں۔ سکون ہی او تک نہیں آندا جے تک کہیں کوں ݙکھاؤں نہ۔ بندے دا پتر ہے، وٹھوئے دا پتر ہے۔ رحم کر۔ ہک بی بی the دھاں دے اتے محمد بن قاسم کے تک آیا ہا؟ ٻولو تاں سہی۔ ہک بی بی the فریاد دے اتے مسلمان وہ ہا۔ ہیں جی، جو کہیں دے ٻئے ݙکھ کوں، نبی سئیں فرمایا جیویں دیوار ہووے، سلھ نال سلھ پھس کھڑدی ہے۔ ایسی جیویں جسم ہووے، ناخن کوں تکلیف تھی تے سارا جسم بے قرار ہوندے، انگل کپیج پوندے، تکلیف سارے جسم کوں ہوندی ہے۔ فرمایا ہک مسلمان کوں جݙاں ہیں دے اتے آ ڳیو نا، کانٹا چبھے کسی کو، روتے ہیں ہم امیر، دونوں جہاں کا درد ہمارے جگر میں ہے۔ جݙاں ہیں مقام تے آیوں، تیݙی ڳالھ بݨ پوسی۔ جناب، ایہو جو ہک بزرگاں دی ہک ہے تے ایویں اپݨا ملفوظات دی ڳالھ، جو ٻال ہا چھوٹا جیہاں تے او وݙا تھیا، اوندا ابا اللہ دا ولی ہا، نیک ہا۔ تے وݙا تھیا، تھوڑا جیہاں شعور اچ آیا تے اوں پچھا، اماں، اپݨے گھر ولایت جو ہوندی ہئی، ولایت، سبحان اللہ۔ او کݙے ڳئی ہے؟ اوں آکھیا، پتر، تیݙے ابے آکھیا ہا، تیݙے ابے دا خلیفہ ٻیٹھے، او فلاݨے بخارے شہر اچ، اگر اوں آکھیا میݙے پتر کوں ایں لائن دا شوق ہووے تاں میݙے خلیفے کنے ویسی پیا۔ سبحان اللہ۔ اے سفر کردے قافلے نال ٹر پیا، اتھاں پہنچا، ونڄ او بزرگ ٻیٹھے ہن، سلام علیکم، وعلیکم سلام، سائیں میں فلاݨے بزرگاں دا پتر ہاں، اٹھی کھڑے، او میݙے شیخ دا پتر آ ڳئے، سبحان اللہ۔ میݙے پیر دا پتر آ ڳئے، سبحان اللہ۔ ٻولو تاں سہی نا۔ ادب ہووے، پیر دا پتر ٻئی شے، پیر ہووݨ ٻئی شے وے۔ ہاں، اے فرق، اے کیتا کرو۔ ڈاکٹر دا پتر ٻئی شے ہے، ڈاکٹر ٻئی شے ہے۔ پہلوان دا پتر ہووݨ ٻئی شے، پہلوان ہووݨ ٻئی شے ہے۔ ٻئی شے ہے۔ اچھا، اے تحسین چیمہ دا جیڑھا پتر ڈاکٹر کائنی، اوکوں 5 لکھ روپیہ ݙے تے آپریشن کراؤ نا۔ کریسو؟ کیوں، او ڈاکٹر دا پتر کائنی؟ اکھے ڈاکٹر دا پتر تے، پر ڈاکٹر تاں کائنی۔ اگر ڈاکٹر دا پتر ڈاکٹر نہ ہووے، اوکوں منݨ کیتے تیار؟ پیر دا پتر پیر نہ ہووے تاں توں اوندے پیر کیوں بݨائی کھڑیں؟ کل میں ویڈیو ݙٹھی ہے۔ ٻال آ پیر دا، کہیں پیر دا پتر سی، دعا ٻیٹھا عربی اچ، اوکوں رٹوائی اس نے، او لفظ یاد کرائے اس نے، دعائیہ کلمات۔ جیلے عربی اچ منگے، آدھے لفظ بھلیا ڳئے، ایجھیں لفظ ٻیٹھا پڑھدا جتھاں خود کفر دا فتویٰ لڳدے۔ میں خود سݨے، ہتھ چمیندے پن، ٻیٹھے وے ٹر ڳئے وے۔ کھڑ کے ہݨ تہاݙی ڳالھ آ ویندی، ولا ہݨ روندے وے۔ میں تہاݙے کولوں، میں آکھے فیس میں سیلانی سنگھ گھناں، سر ہلاؤ، سبحان اللہ، داد تاں ݙیو۔ چس کردے ٻہو، بے چسے تے نہ تھیندے ٻہو۔ سبحان اللہ۔ یعنی ایسے کلمے ٻیٹھا ہو، وچ بھل جو ڳئے لفظ، پکوایا تاں ہوس نے۔ اے اوہے دعائیں انہاں دے خاندان دیاں لکھیاں ہویاں ہونیاں کوئی کاپی تے، اوہے یاد کی، ٻولو تاں سہی، انہیں کوں عربی شربی نہیں آندی، آندی متاں آندی ہے۔ ہاں، اسیں وݙا عربی دعا منگدے سی، جسے وے اللہ تعالیٰ علم ݙے ݙتے، ٻولو تاں سہی نا، سبحان اللہ۔ کیا بات ہے۔ او کݙاہیں نہاری عربی ٻولیندے ہن۔ ایویں کائنی ہوندی رہندی۔ ہیں جی، جیڑھا او نہر، ٻکری کھس ڳیا ہا چرواہے کنوں، تے پچھوں عرب دا بندہ اوں ونڄ تے چھڑوا گھدی، تے اوں اللہ دی بارگاہ جا کے، اللہ میکوں اجازت ݙے میں نال عربی کلام کراں۔ اللہ کوں گویا قوت عطا فرمائی۔ اوں آکھیا، او اللہ دا بندہ، اے میکوں اللہ سئیں ٹکر ݙتا تے کھس گھدے۔ اوں آکھیا، سبحان اللہ، ذئب یتکلم بکلام الناس، او ݙیکھو اوئے اڄ نہاری عربی ٻیٹھا ٻولیندے اوئے۔ یکا عربی زبان دے نہ مویا کر، نہاری عربی پڑھدے رہنے۔ ذیاب فی ثیاب، ݙٹھا ہی کر کتھائیں۔ ایویں ہر شے دے نہ مس پیا کر، جبے کبے، فقط ناز ݙاڑھی تے ٻئی سب صفائی ہے۔ ہاں۔ سخن لے غلاماں جیڑھے من کوں بھاون، متاں ملاں کفر دا فتویٰ چا لاون، بھاویں آپ مردیاں توں کفن لہاون، فقط ناز ݙاڑھی تے ٻئی سب صفائی ہے۔ او خیر ڳیا، کیویں آیا سی؟ میں او، میکوں سلوک طے کراؤ، میکوں ولایت دے رستے تے لاؤ۔ اچھا، فرمائنے، اے ٻوری کھڑی ہے، کٹو بھریا کھڑے، پنڈوں دا ہک 26 بھرا۔ ونڄ چوک تے ونڄ کھڑ، ایہو چلاوا، ہک ہک داݨا جیڑھا جیکوں ݙیویں، اوکوں آکھ میکوں تھپڑ ہی مار چا۔ او روٹی چا ڳیا 26۔ اوں آکھیا، چلو بھئی، یہ سلیمان کی بستی، یہ بھی ایک لے لے۔ ہیں؟ اب ایک تھپڑ بھی مجھے لگا دے۔ انہوں نے کہا، شریف آدمی ہے، اس کو کھجور بھی کھوائے اور تھپڑ بھی اس میں لگاؤں گے تو اچھا نہ ہووے۔ ہیں؟ اوں جناب، انہیں جی لگا، ضرور لا۔ اوں آکھیا، چلو، ایک بس۔ ٻیا آ ڳیا، مچھ ݙنڈا اوں چھک تے ماری۔ ٻولو تو سہی نا۔ مختلف طبیعتاں ہونی نا، ہݨ وی ہن پیاں۔ ہاں، ہݨ وی ہن، اے نسلاں ہݨ وی ہن، مطلب ختم تھی ڳئے۔ مکا آیا، اوں آکھیا، بھائی، اے روزانہ 26 بھردے پئے، اے ساری ٻوری مکاوݨی ہے۔ روزانہ ونڄے، کوئی ہولے تھپڑ لاوے، کوئی زور تے لا ݙیوے۔ ہک وقت آیا تے او جیڑھا تھپڑ لاوے والا اوندے ہتھ کوں چمیا، ہے سئیں درد تاں کائنی تھیا۔ میں مر ڳئی۔ جیڑھا میں مر ڳئی نا، تے اوں خلیفے کوں پتہ لڳا، پتر آ کم بݨ ڳئے۔ بس ڳالھ مک ڳئی۔ برداشت۔ سب توں پہلے نبی سئیں جیڑھا فتح مکہ کیتا، فرمایا، اڄ سب توں پہلے میں اپݨے چاچے دا خون معاف کرینداں۔ سبحان اللہ۔ یعنی اعلان کیتا نبی سئیں۔ معاف کیتے۔ اوئے نبی تاں قتل معاف کر ݙتن، خون شریعت دے لوکاں ولیاں معاف کر ݙتن، توں بندے دا پتر اپݨے ساہرے کوں معاف نہیں وی کر سڳدا۔ کیا آکھیجے، کیڑھے کیڑھے پہلو تے ٻولیجے، دل تاں ݙاڈھا آہدے جو 3، 3 گھنٹے وعظ کریجے۔ ول ایہ تساں ہی کنا بچسو۔ ہاں، تساں ہی بھڄ بھڄ ویسو، ہݨ اٹھو سنتاں پڑھ گھنو، ول نماز۔